سلام منی برات و سنگتاں۔ مئے چاگرد ءَ دو ہنچیں لبز ہستیں، دو ہنچیں گپ ہستیں کہ اے دوئیں گپانی استعمال کنگ ءَ، کارمرز کنگ ءَ، اشانی ہمراہداری کنگ ءَ مئے گوں شمئے دوست ہم زیادہ بنت، دشمن ہم زیادہ بنت۔ این مئے گوں شمئے دستا ایں کہ ما شما کجام دوئیں گپاں چہ یک گپے ءِ ہمراہداری کنیں و یکے ءِ مخالفت بیں۔ ءُ دوئیں گپ چو اے پیما انت کہ بالکل ہمے وڑیں یا کہ بالکل اے وڑ نہ ایں۔ مثلاً اگر تئی دیما یک مردمے نشتگ، ہرچ گپے کنگیں، ہرچ غلط بیانی کنگیں، ہرچ کسے گوشگیں، تو بغیر سوچ پکرا ہمائی ءِ ہمراہداری بکن، بگوش کہ بالکل واجہ تئی گپ راستاں، ہمے وڑیں۔ یا کہ اگر تئی دیم مردم ہرچ غلط بیانی کنگیں، ہرچ کسے گوشگیں، ہرچ گپے گوشگیں، آئی ءِ مخالف بہ بی، بگوش کہ نہ واجہ تئی گپ رداں، گپ اے وڑ نہ ایں۔ بچار، اے دوئیں گپانی استعمال کنگا بالکل ہمے وڑیں یا کہ بالکل اے وڑ نہ ایں۔ اے دوئیں گپاں استعمال کنگا، اے دوئیں گپانی ہمراہداری کنگا، یکے گچین کنگا، مئے گوں شمئے دوست ہم زیادہ باں، دشمن ہم زیادہ باں۔ این مئے گوں شمئے دستا ایں کہ ما شما کجام گپے ہمراہداری کنیں۔ ہرچ گپا گوشیں کہ بالکل واجہ ہمے وڑیں یا کہ نہ، وتی سوچ، وتی فکر مطابقا گوشیں، نہ واجہ، اے گپ اے وڑا نہ ایں۔ سلامت باتے، دعانی توکا وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام یاد بکنت۔ اللہ میارے۔